لاڙڪاڻو پاڪستان طبي ڪانفرنس رجسٽرڊ طرفان صوبي سنڌ جي عهديدارن مختلف ڊويزن ضلعي تعلقن سٽيزن سکر لاڙڪاڻو شهيد بينظير آباد نوشهروفيروز قمبر شهدادڪوٽ شڪارپور جيڪب آباد ڪشمور ڪنڌڪوٽ دادو خيرپور گهوٽڪي جي منتخب عهديدارن کي حلف کڻائڻ لاء لاڙڪاڻي قبيلا ميرج اينڊ ايونٽ هال ۾ تقريب ٿي گذري. صوبي سنڌ جي عهديدارن کي مهمان خاص پروفيسر حڪيم منصور العزيز حلف کڻايو جڏهن ته سنڌ جي ٻين ڊويزن، ضلعن ۽ شهرن جي نامزد عهديدارن کان حلف نيشنل ڪائونسل فار طب الاسلام آباد جي نائب صدر ۽ پاڪستان قومي طبي ڪانفرنس سنڌ جي صدر پروفيسر حڪيم سراج الدين چانڊيو کڻايو. ان موقعي تي تقريب جي مهمان خاص نيشنل ڪائونسل جي مرڪزي صدر محمد احمد سليمي طيبه، سائره مختيار احمد برڪاتي، حڪيم. نظام الدين بليدي، حڪيم معاذ الدين معين چانڊيو، حڪيم ارشد علي ميراڻي، حڪيم عاشق علي سومرو، حڪيم ارشد علي سومرو ۽ حڪيم مظهر علي جاگيراڻي، حڪيم ذوالفقار صديقي، حڪيم عبدالرزاق ملاڻو، حڪيم حسن عابد ڀٽو، حڪيم فراز علي سومرو سميت وڏي انگ ۾ حڪيمن شرڪت ڪئي ۽ جڏهن ته آخر ۾ مانجهاندي جو پڻ بندوبست ڪيو ويو.